درود و درہبات منا شرفشاد مروچی ما گپ جنے فکشن یا کہ صحیح لفظاں کے تہا زبان و بیان ارزشت بابتا زبان چونا ہا میں چاگردی زندہ رہوت و احوال وسیلہ ہیں زبان وسیلہ ماوتی ہر روچی کاراں ارزانی آ کت کنے وتی لوٹ و طلب جوزو و مارشتاں بیان کنے بلے کہ صحیح لفظاں کیا فکشنہ زبان تہنا رہوت و وسیلہ نہیں فکشنہ زبان و بیان ہما سچن و بندی کن کے قصہ دوچان کنا اہیا گوناپ دیاں کجا اوتا کشگییں کجا ٹٹو زہدو چگیاں کجا جالار کنگییں دوچے زیبائی و ڈولداری کارا زبان و بیان کن چا زبان و بیانہ زانگ بھی کہ کارست چونا چاہاں نی گپ پترانا زانگ بھی کہ کارست شہریہ نشتہ یا کوچگیا وانندہی کے ناوانندہی چونے ٹکی مرد میں درست کار زبان و بیان وسیلہ کنگباں شیواریں گیدار نویس یا آزماک نویس وتی چیزاں دراجیں وضاحت بدلا چا کارستانی سورو پورو زبان و بیانہ پدر کنا چا زبان و بیانہ آزماک یا گیدارے ٹون یا گالوار ردو بندگ بھی ندارہ کشی دلکش کنگباں جوزگو مارشت پر اثر کنگباں گپ ترانے وسیلہ بن گپ تکو پہنات پدر کنگباں قصہ گیدار دروشما بباں آزماک و کسماک حیال و لیکش ستر جہلو مانگی شتگیں بباں بلے آہانی زبان سادگ ارزان اور رساں کے حد و سمسرانی تحابی قصہ ازما گپ تران یا ڈائلاگ بنکی جزو بہری زانگباں ڈائلاگوں گال و گال ردار دو بندگما کارستانی گپ تران ہم ڈائلاگ وسیلہ دیما کایاں آہانی جوزگو مارش تو آہانی پیگراں پدر کنام فکشن ہر تہرا قسمہ کازماں کیا گیدارا ڈائلاگ محکم باں اگا نوشتکارے ڈائلاگ ہامگو بیتام بباں گوڑا ہما ساچشتے عید کے تکو پہنات محکم بباں بلے ہما گیدار یا قسمہ کے اثریں آ کم بھی گوشند کے جوانے گیدار ہما ہیں کہ آئیے زبان و بیان پا چاگرد ہمک مردمہ ارزان و برہدار بھی فکشن تہا قسمہ کو گیدار دو ہنچی چیزاں کہ آپا لس مردمہ ہاں اشانی وانو کو چاروک تہنا قواس و وانندہ مردم نہ کارگسانی کلارک دکاندار نو دربار او چاگرد عید کے مردم ہم قسمہ کے چاراں گیدار وانا پا گیدار نویس یا قسماک نویس علمیند کا یہ ساچشت زبان و بیان ہنچو بھی کہ چارو کو وانو کے دلا ہر بنندی زانتکار و قواس جین سمت وتی کتاب دی پاور آف ورڈ لینگویج ان گوتکا نوشتہ کہاں ماں قصہ زبان بنکی کاراں یک کے قصہ گالوار تبا یک حساب دارگیں ساچشتی ازما چارو کے وانو کانی ذہنہ پدری عکس جوڑ کنگا زبان مزنے کردی ادا کا زانتکارانی گشگند کے زبان پدری وڑی کارمرز کنگا کارستانی جوزگو مارش تنچو بیان کنگ بیوان کے وانوک کارستانی اقساموتی ذہنہ جوڑ بکا قصہ پر اثر کنگا مزنے کردی ادا کنا اشی مستر وسیلہ زبان و بیانی قصہ جوزو کو باہندہ یک حساب دارا گیشترگو نوشتکار زبانہ بندوکیں ایملی جونسن وتی کتاب ایموشنل لینگویج آئی بابتا دلیل دا کہ لفظ گالردانی گچین و آنوکانی دل وشی و جوزگاں بغیر دا عبید کی بیم ترسا مزنی پیمانہ یا باہند و جوزگاں گیش کتکاں گیدار نویسی بھی یا آزماک نویسی یا قسماک نویسی کہ صحیح لفظاں کا فکشن مستر اسباب زبانی کہ چاروں کے وانوں کے سرجمے معاملہ کو ہمیشہ بندوکیں پچھا کہ لفظ او گال مباں تران و ڈائلاگ مباں گوڑا کہ صحیح لفظاں نوشتہ بوت نکاں بلوچی زبانہ قصہ گیدار آزما قسمہ کا نوشتہ بو اگاں ہاں باعدنت بلوچی زبان کے صحیح لفظاں کے ساچشتکار و نوشتکار زبان و بیان ارزشتہ بزانا و بلوچی زبان شرکنی و تامداریہ وتی ساچشتہ کارمرز بکنا او وتی گیدار و آزمان کا جوانی بستار بھی دیا نو منا شرف شادہ بھی دیت اجازت دیم تیرا دگر روچیا دگے ہمیں رنگی بنگا پیاشوں میں دیما حاضر ہوئی بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل